مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرونسيز، ومرحبا بكم أيضا في هذا الدرس الجديد الذي هو ضمن قائمة لا كونجيغيزون فرونسيز. إذا سنبدأ بالمثال التالي. عندما تجد مثلا je marche sans pied، هذه أحجية مثلا. je vole sans ailes. Je pleure sans yeux. Qui suis-je? من أنا؟ إذن je marche sans pied, je vole sans ailes, je pleure sans yeux. أمشي je marche sans دون pied أقدام. je vole أطير sans بدون ailes وهي الأجنحة. je pleure أبكي sans بلا أو les yeux عيون. qui suis-je؟ من أنا؟ إذن c'est une devinette، أي هي أحجية. أمشي دون أقدام، أطير بدون أجنحة، أبكي بلا عيون. إذن الفعل marcher مصرف إلى الحاضر je marche. الفعل voler مصرف إلى الحاضر je vole. الفعل pleurer مصرف إلى الحاضر je pleure. إذن سأقوم بتصريف أيضا أفعال المجموعة الأولى إلى الحاضر. إذن سأبدأ الدرس على بركة الله. قلنا je marche sans pied، أمشي دون أقدام. إذن sans يمكن أن نقول دون أو بدون أو بلا، وهي لها نفس المعنى. sans تعني بدون أو دون أو بلا. je marche le verbe marcher أمشي. إذن marcher au présent. إذن هنا قمنا بتصريف الفعل marcher au présent. je marche sans pied بدون أقدام. pied أقدام، وحذفنا ER وأضفنا إذن اللغز سأجيب عنه في آخر الدرس، سأقول لكم معنى اللغز. إذن je marche sans pied أمشي دون أقدام. إذا أردت أن أقول أنت تمشي سأقول tu marches. tu marches نضيف ES. tu marches sans pied. tu marches sans pied. تمشي دون أقدام. tu marches sans pied. il marche. il marche sans pied. يمشي دون أقدام. il marche sans pied. يمشي دون أقدام. nous marchons. nous marchons sans pied. nous marchons sans pied. نمشي دون أقدام. نحن نمشي دون أقدام. nous marchons sans pied. لاحظوا أنني أضفت ONS. vous marchez نضيف EZ. vous marchez sans pied. il avec S. il marche نضيف ENT. لاحظوا معي أضفنا ES ONS EZ ENT. إذن il marche sans pied. إذن القاعدة تقول عندما نريد تصريف أي فعل إلى le pronom personnel أي الضمير الشخصي je، نحذف للفعل. نتكلم هنا عن الأفعال المجموعة الأولى التي تنتهي ب ونضيف وفي tu نحذف أيضا ونضيف ES. وفي il أو il للمذكر وآل للمؤنث نحذف ونضيف إذن إذا أردنا نقول أنا نقول je ونحذف لأي فعل مجموعة الأولى، أي أفعال المجموعة الأولى التي تنتهي ب نحذف ونضيف نحذف ونضيف ES. نحذف ونضيف فقط للإخبار كل الأفعال التي تنتهي ب فهي ضمن المجموعة الأولى.
sauf أو باستثناء aller باستثناء aller أي sauf aller. إذن في nous نحذف ER ونضيف ONS، وفي vous نحذف ER ونضيف EZ، وفي il و elle نحذف ER ونضيف ENT. إذن سأحاول تطبيق هذا في je vole sans elle أو je pleure sans yeux. إذن je vole sans elle أطير بدون أجنحة. je vole sans elle. je vole أطير وهو الفعل voler voler au présent مصرف إلى الحاضر présent أي الفعل يطير مصرف إلى الحاضر. لاحظوا أنني حذفت ER ووضعت الفعل voler نحذف في je. عندما أريد أن أقول أنا أطير بدون أجنحة سأحذف ER وأضيف je vole sans elle. je vole sans elle أطير بدون أجنحة. إذا أردت أن أقول تطير بدون أجنحة سأقول tu voles tu voles وأضيف s. لاحظوا أنني حذفت ER وأضفت ES كما ذكرت في القاعدة سابقا. إذا قلت لكم في القاعدة نحذف للفعل ER ونضيف له في je عندما أريد أن أقول أنا، وفي tu عندما أريد أن أقول أنت أحذف ER وأضيف ES، وفي il أو elle نحذف ER ونضيف عندما نريد أن نقول هو يطير بدون أجنحة. إذن هو يطير بدون أجنحة il vole نحذف s. إذن نحذف ER ونضيف نحذف ER ونضيف إذن sans قلنا بدون elle أي الأجنحة أجنحة. il vole sans elle أو هي تطير elle vole sans elle هي تطير بدون أجنحة. يمكن أن نقول نانسي vole sans elle فاطمة vole sans elle خديجة vole sans elle. إذن يمكن أن نستعمل الاسم نانسي أو elle، كما يمكن أن نعوض il مذكر ب كريم vole sans elle كريم vole sans elle. كريم يطير بدون أجنحة كريم يطير بدون أجنحة. إذن هنا نتكلم عن كريم. يمكن أن نتكلم عن نحن أنا وكريم وسعيد. إذن نحن nous نقول nous volons نطير nous volons sans elle نطير بدون أجنحة nous volons sans elle. vous volez أنتم تطيرون بدون أجنحة vous volez sans elle أنتم تطيرون بدون أجنحة vous volez sans elle. أو il vole الجمع il vole هم يطيرون بدون أجنحة il vole sans elle هم يطيرون بدون أجنحة il vole sans elle هم يطيرون بدون أجنحة. إذن طبقنا القاعدة على الفعل voler، والقاعدة هي أمامكم وهي بسيطة جدا. نضيف ES ONS EZ ENT. الآن سأمر إلى
الفعل pleurer. قلنا je marche sans pied, je vole sans aile, je pleure sans yeux. أبكي بلا عيون. إذن je pleure أبكي. Je pleure أبكي. sans بدون أو بلا أو دون yeux أعين أو العينين. إذن je pleure sans yeux. أبكي بلا عينين أو بلا عيون. لاحظوا معي je pleurais هو الفعل pleurer au présent أي تصريف الفعل pleurer إلى الحاضر. إذن pleurer au présent je pleure sans œil أبكي بلا عيون. إذا أردت أن أقول تبكي أنت أو تبكين أنت tu pleures نضيف ES. دائما قلنا نحذف ER أي نطبق القاعدة السابقة. نضيف E في je في أنا ونضيف ES في أنت ES. وفي il نضيف E فقط. Il pleure sans yeux. Yassine pleure sans yeux. أو elle pleure sans yeux. أي هي تبكي بدون عيون. أو nous pleurons نحن نبكي nous pleurons sans yeux. نحن نبكي بدون عيون. أو moi et Yassine pleurons sans yeux. Moi et Yassine pleurons sans yeux. أنا وياسين نبكي بدون عيون. Vous أنتم vous pleurez sans yeux. أنتم تبكون بدون عيون. Vous pleurez sans yeux. أنتم تبكون بدون عيون. Vous toi et ياسر مثلا. Toi et ياسر pleurez sans yeux. أنت وياسر تبكون بدون عيون. إذن vous أو toi et les autres. إذن يمكن نقول il pleure il pleure sans yeux. Il pleure sans yeux. Karim et Atika pleure sans yeux. كريم وعاتكة pleure sans yeux. إذن يمكنكم أن تقدموا مثلا أنتم أسماء أخرى وتحاولوا أن تضعوا الفعل pleurer في الحاضر. أن تقوموا بتصريف الفعل pleurer في الحاضر. إذن قلنا كريم وعاتكة أي يمكن أن نضع مكانها il pleure. ولكن بالنسبة للمؤنث elle pleure نقول Fatima et Nancy pleurent sans yeux. أو نقول les filles pleurent sans yeux. Les filles pleurent sans yeux. الفتيات يبكين بدون عيون. إذن هنا تكلمنا عن لغز. اللغز هو je marche sans pied, je vole sans aile, je pleure sans yeux. Qui suis-je? C'est une devinette. أي هو لغز. إذن من اكتشف اللغز أو من عرف اللغز فيمكن أن يكتبه في التعليق قبل أن أقوله. يمكنكم أن تكتبوا اللغز في التعليق. Je marche sans pied, je vole sans aile, je pleure sans yeux. Qui suis-je? الآن سنطبق عن اللغز بكامله أي الفقرة بكاملها. سنحاول أن نقوم بتصريفها مثلا.
إذا أردت أن أقول أمشي دون أقدام، أطير بدون أجنحة، أبكي بلا عيون، سأقول je marche sans pieds، je vole sans ailes، je pleure sans yeux. وإذا أردت أن أقول أنت تمشي دون أقدام وأنت تطير بدون أجنحة وأنت تبكي بلا عيون، سأقول tu marches، سأستعمل tu marches وأضيف هنا s. إذا tu marches sans pied، tu voles sans ailes، تطير بدون أجنحة، tu pleures sans yeux، تبكي بلا عيون. إذا tu marches sans pied، tu voles sans ailes، tu pleures sans yeux. أضفت فقط es، حذفت وأضفت tu. وفي il هو يمشي دون أقدام، il marche sans pied، نضيف il vole sans ailes، هو يطير دون أو بدون أجنحة. il pleure sans yeux، يبكي بلا عيون. يمكن أيضا أنا أتكلم فقط عن la conjugaison du verbe marcher، voler، pleurer في فقرة. ويمكن أيضا نقول nous marchons. إذا حاولوا أن تجدوا اللغز. nous marchons sans pied، nous volons sans ailes، nous pleurons sans yeux. nous marchons sans pied، nous volons sans ailes، nous pleurons sans yeux. نمشي دون أقدام، نطير دون أجنحة، ونبكي دون أعين. يمكن أيضا أن نقول، وهنا سنقول qui sommes-nous، من نحن، qui sommes-nous. إذن يمكن أن نقول vous، أنتم، vous marchez sans pied، تمشون دون أقدام، vous volez sans ailes، تطيرون دون أجنحة، و vous pleurez z sans yeux، تبكون دون أعين. vous marchez sans pieds، vous volez sans ailes، vous pleurez sans yeux. ويمكن أن نقول il marche sans pieds، il marche sans pieds، يمشون دون رجلين. il vole sans ailes، يطيرون دون أجنحة. il pleure avec ENT sans yeux، qui sans ailes. من هم؟ إذن هنا قمنا بتصريف الأفعال داخل فقرة. إذن je marche sans pied، je vole sans ailes، je pleure sans yeux. qui suis-je؟ من أنا؟ إذن أنا السحاب، les nuages، السحاب. je marche sans pied، أمشي دون رجلين أو دون أقدام. je vole sans ailes، أطير بدون أجنحة. أبكي بلا عيون، je pleure sans yeux، يعني أمطر بلا عيون، أبكي كأنه البكاء. إذن اللغز هو السحاب. إذن من اكتشف اللغز فيمكن أن يكتب أنا اكتشفت اللغز، ومن لم يكتشفه فليكتب أنا لم أكتشف اللغز. ومن وصل إلى نهاية الدرس يمكنه أن يكتب باللغة العربية أو باللغة الفرنسية je marche sans pied، أمشي دون أقدام. je marche sans pied، أمشي دون أقدام. من وصل إلى نهاية الدرس